بلوچستان کے ضلع کیچ کی تحصیل بلیدہ سے ہمارے گدروشیا پوائنٹ کے نمائندہ صدام آدم بلوچ کی رپورٹ کے مطابق، علاقہ میناز میں ریجن لبزانکی چاگرد کراچی کے زیر اہتمام مقامی معروف شاعر مرحوم الہی بخش مرید کی کتاب شیشنگی شنگ کی تقریب رونمائی ہوئی، جس میں بلیدہ، زامران اور تربت سے تعلق رکھنے والے شاعروں، ادیبوں اور خصوصاً نوجوانوں کی بڑی تعداد نے شرکت کی۔ پروگرام کے مہمان خاص ظہور بلوچ، خدا داد آزاد، مولا بخش خاموش، اصغر لال، عبداللہ شوہاز، سہیل مہرانی اور دیگر تھے۔ پروگرام کو دو حصوں میں تقسیم کیا گیا، جبکہ پہلے حصے میں تقاریر اور کتاب کی تقریب رونمائی ہوئی، جبکہ دوسرے حصے میں مشاعرے کا اہتمام کیا گیا۔ شاعروں نے اپنے اپنے اشعار پیش کیے، جس میں بلوچی زبان کے شعراء نے بہترین اشعار پیش کیے۔ معززین نے خطاب میں کہا کہ اس وقت بلیدہ میں ادبی تنظیم نہ ہونے کی وجہ سے کئی سالوں سے ادبی سرگرمیاں تعطل کا شکار رہی ہیں۔ ادبی تنظیم کی تشکیل وقت کی ضرورت ہے۔ اس پر نوجوانوں کو سامنے آ کر زبان کی خدمت کے لیے کوئی کسر نہیں چھوڑنی چاہیے، انہوں نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ ایش انت کہ اے چیز و اے انو باز دیر انت کہ بوگا نہ ہاں۔ ایشی یک سببے و مہلوک معاشی مسائل انت منی نزدیکا کہ مردم ہر یک وتی لاپ شوہازا گیش نہ انت۔ دومی اے چاگرد ہمے علاقہانی حالات آں، حالات انچیں رخی حالاتاں روگا ہاں کہ ادا ادبی کاروبار سکا سرد آں، سکا سرد آں۔ یعنی منی خیالا یک 7، 8 سال یا 10 سال گیش بی ہمدا یک بری پروگرامے بوتگا۔ منی خیالا شہید ایوب نام غالباً بوتگا، دا میناز اسکولا۔ آئی چہ پد پدا ادا دگہ دیوان نہ بوتا رندا۔ اے مرچی دومی، ابھی مختصریں ٹیم یا گو مختصریں دیوانے مرچی بوتا۔ یعنی مردم را افسوس بی اے وڑیں چیزاں، بلے ہمیش انت کہ دا و مردم جند ہم گندگ نہ بن، نہ، مسئلہ ہمیش انت کہ مردم گندگ نہ بن۔ یک سنگتے وشیں گپے جت کہ انچو مسئلہ شاعر ہم، بلے کس نہ دن کہ کجا انت نہ۔ اگر یک ادبی گلے بوتیں، یقیناً بہتری بو۔ بچا بحیثیت یک ادارہ ڈائریکٹر یا بحیثیت یک زندگیں، یک باسمائیں بلوچے ءِ، اے وا ہر کسی ذمہ داری ایں کہ آ زبان اور ادب ءِ سرا آئی چنچکیں کہ کردارے بوت کت کن، آئی دیمروی ءِ حوالہ ءَ آئی ءَ ادا بکنت۔ ما ادارہانی توکا وا ظاہر ایں بلوچی وانینگ ءِ یک سلسلہ مئے کرا چلگا ایں۔ حالانکہ ایشوز استاں، بے وسائلی استیں، کتابانی اویلیبلٹی بھی جنجال استیں، ایشوز، ایشی چہ باوجود کجام رنگے کناں کہ ما چلائیناں۔ تو اے ما نزان، نہ سمجھاں کہ چشیں بلائیں کارے ما کنگا ہاں، بلے پدا بھی یک ہرچ حدے مئے دست رسی تو آئی ما کوششے کنگا ہاں۔ جہاں تک ادبی گلانی نہ بوگ ءِ سبب ءَ اے ادبی ایکٹیویٹیز آنی نہ بوگ ءِ گلہ و شکوہ ایں۔ ایشی ءَ چہ ما چہ گیشتر و ادیب و دانشور وشتر سرپد باں و آئی ءَ پہماں۔ بلے من صرف یک گپے اے گوشاں کہ اے وڑیں ہر رنگ ایکٹیویٹی بیتیں، رژن اسکول بلیدہ آئی ءِ دروازگ پچاں، علمی و ادبی اے وڑیں ایکٹیویٹیزانی واسطہ آ ہر رنگ فیسلیٹیشن واسطہ تیار ایں۔ منی جندا ہچ امید نہ، من یک مزنیں وہدیں تقریباً بلیدہ یل کتا۔ نوں ما منی دا آہگ کہ ہستیں سال ءِ سرا ایں، 2 سال ءِ سرا ایں، برے برے کہ 6 ماہ سرا ہم بی، بلے گیشتریں وقت کراچی آؤں انوں۔ او من باز جہد کتا، کوشش کتا کہ ہستیں ما ادے بلیدہ ءَ مئے وھد ءَ کہ ہرچی بوتا، آئیں چہ بازینے اوں تربت ءَ مرچا جاہ منندے، بازینے کراچی ءَ جاہ منندے۔ نوں نوکیں نسل کئے کئے نہ، ما اے بابت ءَ بالکل مایوس بوتگاں منی جند، بلکہ مرچیگیں پروگرام ءَ من سک باز خوشی اے بوت کہ ما گیشتر مردم دیستاں و ورنا ہتا کہ ہر کس اتک شعری وانت و شریں شعر وانت۔ منی دل باز وشی بوت کہ بلیدہ ءِ تہا لبزانک تنیگا زندگ ایں، تنیگا مردم شریں شاعری کنگا ہاں۔ بلیدہ ادبی لیول ءَ سنٹ ایں، بلے چونکہ مرچی مراگش 8 و 10 سال ءَ رند بوتگ ءَ، اے نوک باوندیں شاعر و کماشیں شاعر کہ ما دیستگاں، اے انگا ہما شوقا ہاں کہ منی ہیال ءَ اگاں ما محنت، کسانیں محنتے بکنیں، اے بلیدہ ءِ شاعر پدا وتی ہما اسٹیج ءَ کاں سر باں۔ اور لبزانکی چاگرد ءِ لک منت ایں کہ آہاں نمیرانی الہی بخش مرید ءِ شیشگیں شینک چاپ کت و آئی توکا کہ ہما سنگتاں کہ اے کتاب ءِ چاپ کنگ ءَ کمک کتگ ءَ، خاص کر آئی توکا مستریں کمک واجہ ندیم شمبے زئی صاحب ءِ گیں۔ آئی ہم لک منت کہ آ اے وڑیں گریب شاعرانی کمک ءَ کن و دیما ہم ہمے امید داریں کہ آؤکیں وہد ءَ کہ اگاں اے وڑیں مسئلہ یا اے وڑیں کتابے واجہ ءِ دیما رو، آ وتی دست ءَ پہ کمک ءَ نداری۔ لک منت۔ کہ چو الگ جتا جتا ہاں، اگاں یک گلی ءَ بیاہاں، وتارا یکجاہ بکناں، ہفتگی دیوان بکناں، اگاں ہفتگ ءَ را ٹائم نہ رسی، آ 15 روچی دیوان بکناں، اگاں 15 روچ ءَ ٹائم نہ رسی، منتھلی، ماہی دیوان بکناں، ایشی ءِ مستریں فائدہ ای بیت کہ پدا آؤکیں کہ نسلیں، آؤکیں ہمے کہ پدریچیں، آ اے چیزا چہ اثر زوریت تو گیشا چہ گیش ادب ءِ توکا کہ۔ اے دیوان کہ استیں الہی بخش مرید ءِ شاعری ءِ کتاب شیشگیں شینک ءِ دیمدرائی ءِ خاطر جم دارگ بوتگ۔ اے دیوان ءِ مئے مستریں مول مراد ہمیش کہ ما بلیدہ ءِ توکا ہر نبشتہ کارے یا شاعرے یا راجی جہدکارے است، آئی ءِ مرگ ءَ پد ما بے حال مہ کنیں، بلکہ جہد ہمے بہ بی کہ آئی ءِ مرگ ءَ پد اوں آئی ءِ ہرچی کہ نکانے استیں، نبشتانکے استیں، آ چاپ کنگ بہ بی اور مردم آئی ءَ بزاناں، سرپد بہ باں۔ اور اے دیوان ءَ یک جیڑہ مارا اے بوتگ کہ مئے گورا لبزانکی گل چوشیں نیست ات بلیدہ ءِ توکا کہ آئی ءِ نیمگ ءَ چہ ما وتی کتاب ءَ چاپ بکناں یا اے وڑیں دیوانے جم بداراں۔ تو مجبوری ءَ ما کراچی ءَ وتی سنگت، رژن لبزانکی چاگرد ءِ سنگتاں گوں احوال کتگ اور ہمایانی کمک ءَ گوں اے کتاب ما چاپ کت۔ تو کتاب ءِ چاپ کنگ ءَ چہ پد مرچیگیں ما اے دیوان اڈ دات۔ بلے دیوان ءَ یک چیزے ما مارت کہ ہر جاہ ءَ کہ لبزانکی گل نہ باں، تو گلانی نہ بوگ ءَ چہ یک جیڑہ اے بی کہ نوکیں نسل یا نوکیں پدریچ استیں، آ چہ لبزانک ءَ چہ دور بی۔ اور لبزانک ءَ چہ دور بوگ، علم و زانت ءَ چہ دور بوگ ءَ، اور علم و زانت ءَ چہ ہر نسلے، ہر پدریچے کہ دور بو، آ چہ وتی چاگرد ءَ چہ سدی اور وتی چاگردی کرد ءَ، وتی ذمہ واریاں، وتی ڈباں سمجھت نہ کن، مارت نہ کن۔ اور اے پہ پوریں راج ءَ و پوریں مہلوک ءَ و پہ مئے علاقہ ءَ، ہاس پہ بلیدہ مزنیں یک تاوانے۔